بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرینا اللہ دے ناں دے جو بڑا مہربان تے نہایت رحم کرݨ والا ہے۔ اڄ میݙے بزرگاں دی فرمائش ہئی کہ آپدی تل وطنی زبان دے وچ ڳالھ کریسو، ہیں ڳالھوں اڄ میں سرائیکی زبان دے وچ سارا سمجھیساں۔ امریکہ دی سرزمین دو وی سرائیکی ٻولی ونڄے تاکہ ہر بندے کوں پتہ لڳے سرائیکی زبان دنیا دے ہر کونے دے وچ موجود ہے۔ پاواں کوں 10 منٹ واسطے پاݨی اچ ابال گھدا۔ 2 چمچے ادرک تے تھوم دے کٹے ہوئے گھتے۔ ادھا کپ سرکے دا گھتا۔ 10 منٹ واسطے اینکوں ابلݨے چھوڑ ݙتا تے 1 چمچہ وچ نمک وی گھت ݙتے۔ 10 منٹ ابلݨ توں بعد اینکوں چھاݨ گھدا۔ ݙسیساں انہاں پاواں دے وچ اساں مصالحے کیڑھے کیڑھے گھتݨے ہن۔ وݙے پاواں اچ کیا کیا گھتیسوں، اوندے بارے میں تہاکوں ݙسینا۔ ݙو وݙے پاوے ہن، اوندے وچ ادھا کلو پیاز گھتا، ادھا کلو ݙہی، دھانیاں، چمچہ ہلدر، تھوڑا جیہا زعفران، 1 چمچہ نمک، کالی مرچ، لال مرچ، گرم مصالحہ کٹا ہویا۔ تہاݙے کول زعفران نہ ہووے تاں زردہ کلر دا گھتو، زردہ کلر وی نہ ہووے تاں ول کشا نہ گھتو، کوئی مسئلہ کائنی۔ 2 چمچے جیرہ، لونگ، چھوٹی الاچی، دال چینی، وݙی الاچی، ادھا چمچہ اجوائن دا۔ اچھا، جتنے پیاز ہوون اتنی ݙہی ہوسی وزن اچ۔ 1 پیالی تیل دی، آئل گھت گھنو۔ مرچ تے نمک جتنی مقدار اچ تساں پسند کریندے ہووے اتنا ہی گھتݨے۔ ثابت جیڑھے گرم مصالحے ہن، انہاں کوں اساں پیہ گھدا۔ مشین ہووے یا دوری ݙنڈے اچ کٹ گھنو، پیہ گھنو، جیویں تہاݙی دل کرے۔ کول مشین ہئی، اساں مشین اچ پیہ گھدن۔ مصالحے کوں چنڳے طریقے کٹݨے یا پیہوݨے، کپڑے چھاݨ تھی ونڄے۔ ساݙے کول کٹے ہوئے مصالحے ہن، انہاں کوں اساں مکس کر گھدا ساراں کوں، کالی مرچ، ہلدر، نمک جتنا تساں گھتݨے، لال مرچ جتنی تساں گھتݨی ہے۔ سارے گرم مصالحے کوں چنڳے طریقے مکس کر گھدا۔ گرم مصالحے کوں ادھو ادھ کر گھنݨے۔ ادھا اساں ݙہی دے وچ گھتینے تے ݙہی دے وچ جتنی ساݙے کول ݙہی ہے اوندے وچ گھت تے چنڳے طریقے اینکوں مکس کر گھنݨے تے ادھا ٻیا رکھ گھنݨے۔ او اڳوں ونڄ کے آپاں گھتیسوں۔ مصالحے سارے ݙہی دے وچ چنڳے طریقے مکس تھی ڳئن تے ہݨ اساں آپدے پاواں کوں پکینے ہیں۔ تہاݙے کول پریشر ککر ہووے تاں اوندے وچ جلدی نال پک ویسن۔ پاواں کوں پریشر ککر وچ گھتا، سارے پاوے جیڑھے تہاݙے کول ہن۔ انہاں پاواں کوں پریشر ککر اچ گھت تے جیڑھے ساݙے کول پیاز کٹے پئے ہن، ادھا کلو پیاز کٹے پئے ہن، او اساں پیاز وچ گھت ݙتے۔ ادھا مسالہ ساݙے کول بچ ڳیا ہے، او وی وچ گھت ݙتے۔ تے تھوم دا کٹے ہوئے کوں ݙو چمچیاں وچ گھتیاں تے اینکوں پاݨی نال فل کر ݙتا، جیندے چنڳے طریقے ڳل ونڄن۔ پاݨی نال فل کرݨ توں بعد اینکوں چنڳے طریقے مکس کر گھدا تاکہ مسالہ پورا مل رل ونڄے۔ پریشر ککر دا 1 گھنٹے واسطے ڈھکݨ بند کر کے اینکوں اچھے طریقے پکایا، تاکہ جیڑھا ہے نا، اے ایندے وچ چنڳے طریقے ڳل ونڄے۔ ساݙا 1 گھنٹہ تھی ڳئے، ہݨ اینکوں کھلینے ہیں، ݙیہدے ہیں کہ اگر ساݙے پاوے ڳل ڳئن تاں ول اڳوں چلدے ہیں۔ کہ ساݙے پاوے اساں چیک کیتے، ساݙے پاوے ڳل ڳئن۔ کڑھائی دے وچ ہک پیالی تیل گھتے۔ تے جیڑھا ݙہی اچ مسالہ بݨا پیا ہئی، او وچ گھت ݙتے۔ کول زردہ کلر ہئی یا زعفران ہئی، او تھوڑا جیہا گھتے تاکہ ایندا رنگ چنڳا آ ونڄے۔ اوں ٹائم تک اساں اے مسالہ بھنیندے رہوݨے جس ٹائم تک تیل انج نہ تھی آوے مسالے چوں۔ تے ول جیڑھے ساݙے پریشر ککر اچ پاوے ابلے پئے ہن، او وچ گھت ݙتے۔ پاوے، شوربا، جیڑھا ساݙے کول سارا کجھ ہئی ککر آلا، او اساں وچ گھت ݙتے۔ تے ہݨ اینکوں اساں 20 منٹ دم آلی اڳ دے اتے پکاوݨے۔ 3 گھنٹے واسطے اینکوں ڈھکݨ ݙے تے دم آلی اڳ دے اتے پکایا تاکہ ایندا تیل ٻاہر نکل آوے۔ ساݙے پاوے پک ڳئے تے مہماناں کوں ہݨ ݙیوں۔ مہماناں کوں ݙیوݨ توں پہلے ادرک تے دھاݨیاں بریک کٹ تے گھتݨے۔ اچھا یار سڄݨ ٻیلی، ہݨ اگر ساݙے پاوے چنڳے لڳن نا تاں اینکوں سبسکرائب ضرور کرائے۔